السلام علیکم سنگتاک، خوش ارے؟ بخیر ءِ، اللہ نمے خوش تخے۔ انشاءاللہ تعالیٰ نن نمے اسہ قصہ اس جوانو بنفنہ۔ انشاءاللہ تعالیٰ دا ارے شغلی اس بھی ارے، جوان غور اٹ بنرے تن، اوٹی کہ ارے آخر ٹی بندغ سوچ کے ولدا اوٹی کہ ارے مچہ عبرتی اس بھی ارے مچہ بندغ ءِ۔ بریک مسہ ایلم اسرک۔ اسٹ تا مچہ غریب اس اسکہ، دا ارٹ مچہ ہستی والو اسرہ، دا مالدار اسرہ، دا ہندا غریب آ ءِ اسہ ڈھگیس اس تہ پین مال الوے تو تہ۔ گڑا اے وری اونا غرض ءِ بھی کتوسہ، خیال ءِ تہ بھی کتوسہ، یعنی ہندن سمجھنگارہ تہ کہ ہڑا ننا ایلم بھی افک۔ دا تو اس بھی غریب، دا اس تینا ہندا است ٹی تما یرہ ای چڑینگ اس جوڑفو، ایلم تا پن اسٹ نا اسکہ عیسیٰ ایلو موسیٰ، یعنی ہمے ایلو ایلم تا ہراکہ ہستم، باقی دانا پن اسکہ ڈھنڈر۔ تو دا امر کرے، اسہ دے سے نا لوڑی سے پائے نے پیسہ تیوک، کنکے کہ ارے چڑینگ اس جوڑے، ہندنو ای تینا خراس ٹی تفر تہ، یعنی چڑینگ ہندا آواز ءِ کہ رگو پائے عیسیٰ موسیٰ کھٹل ڈھنڈر بادشاہ۔ تو دا لوہر کرے، اور منٹ جوڑے وتہ پائے، ہو داخہ پیسہ ہلیو، یعنی تس تہ پیسہ، دا جوڑیا ہیس تفے ڈھگی ٹی تینا۔ ڈھگی ہنا جنگل اٹ ہنگان بس، ڈھگی داس چڑینگ آ توار بریک، عیسیٰ موسیٰ کھٹل ڈھنڈر بادشاہ، دا خفتو ہڑتوم ایلم کڑی دا انت مون تہ مون مسنے، دا انت توار اس کیک چڑینگ تہ دا ءِ کھٹل جندے تہ وری ننے کھٹل کیک۔ آخر ہنار ڈھگی نا لخان ملار چڑینگ ءِ ہلکو کٹیار بٹیر تہ۔ تو دا ہرا سوچ کرے کہ یار ہندا آواز ءِ دا ایلم تے شاید بنپک، داٹی کوئی فرق اس ارے، داسہ ولدا پین چڑینگ اس جوڑفیوہ۔ ہنا وری بھی پین چڑینگ اس جوڑفے، ہمے ای ہیس تفے لودے وری ہمو شروع کرے، عیسیٰ موسیٰ کھٹل ڈھنڈر بادشاہ۔ تو دا ایلم سوچ کریر کہ یار دا شوم چڑینگ تو یکی ہلسا کیک، ننے بدنام کیک، پائے او کھٹل او جند تہ تینے بادشاہ کیک، داسہ امر کین ڈھگی ءِ تہ گڈین۔ دا ہلکو چڑینگ ءِ کٹیار بٹیر، ڈھگی ءِ تہ گڈیار بٹیر الار ہنار۔ دا ہناسس دانگے اینگان بس کہ ڈھگی ءِ تھڑینو بٹینو، مائی آن تینا ہرفے پائے تہ دہن بسر ایلم نے ہم ہلکو تھڑیر بٹیر تہ داسہ امر کین۔ دا غریب سلے تہ خلک درے دے آ ہیل آ بارفے، شروع کریر سوئے کنگن، ارادے مزدے آخر تینا نا سوئے کنگن۔ ہندا سلے تہ تخا بارفے، جوان کڑک بارفے تن۔ اسہ دے بھی ہفے چنا تینا پائے دیوہ بازار آ کیوہ تہ بہا۔ تو ہفے ہندا کسر اٹ ہننگ ٹی اسکہ۔ تو اسہ درخت پیر اس اسکہ، یعنی ہنداڑان یار کاو داسہ ہمونا ماس آ سن مچہ آساس بھی کیوہ۔ مرشد اسے نا جاگہ ءِ دعاس بھی کرفیوہ ای کہ تینا نوا ہنداد کنا قیمت کے۔ تو ہندا ہناکہ درخت نا ماس آ مونے ہڑسے آ کہ مسہ دز بننگ ٹی ءُ۔ یار داسہ دا دزاک کہ بریرک تو کنے یا خلور پھلور کنے، دا ہندا سلے تینا ہفے لگا ہندا درخت نا زی آ توس۔ تو دزاک بھی چرینگسا بسر ہندا درخت نا ماس آ۔ داسہ دعا کیرک کہ اے پیر ننا مدد ءِ کیس، نن کانک شکار، اگہ ننا شکار لگا ننے وعدہ ءِ کہ ارے تینا ہمو انت اس کہ ایسن دافتا بڈ آتا نیم ءِ نیکہ تخو، نیم ءِ تینکہ درو۔ تو امر کرے دا ہمے زی آن پائے ہو ای نما مدد ءِ کرو۔ دا بنگر آواز ءِ کہ بنگر تو بھاز خوش مسر کہ انجو مرشد نن تو جند تہ کہ ارے خود بخود ہیت کرے۔ تسلی مس تا انجو ننا شکار بھی مننگ مریک، مرشد ننے پارے بھی ہم راہی مس دا الار ہنا دا داسہ ہنداڑے توس الا یار داسہ کار دزی کیر بیر ہرن انت کیر۔ دافک الار ہنار آخر نن شاغار۔ پیری تسو آخر جاگہ سے ہندافتا دزی لگا ہر مسٹ تا جوانو بڈ بڈ خلکو راہی مسر نن و نن بسر۔ صاف گیگ ئنا پیشنگار داسہ خڑک بسس، ہمے اسہ سنگت توار کرے کہ داسہ مرشد نا حصہ ءِ تخن، گڑا کان مستی۔ اسٹ پائے بابا نن نن رسوار مسن، دوشہ لتاڑیان داسہ اونا انت حصہ سے ہندنو 5 روپئی تخرے تخبو نہ تخپن۔ ای پائے بابا تو ننے دعا کرے، دا ءِ ایلو تا وری پائے آ، اے اسٹ پائے ہو، ایلو پائے آ۔ ہنداٹی لگار سائیں، اے پائے تخن ادا پدا ننے زلل برو، اے پائے آ تخپن۔ ہندن دا شروع کرے ہندا کہ درخت نا زی آ ہندا سلے لٹ ئسے ٹھاک ٹھاک کہ دا بڈ آتے کہ بٹیر پائے جی مرشد ننے توبہ ءِ، توبہ ءِ، کل نا مہ۔ ہندن فریاد کرسا نرسا دا الار ایخسکا پاش اسرہ دا ہندا سلے ٹھاکے توبہ کرسا الار ہنار دا دھڑنگا بڈ آتے ہرفے سلے ہموڑے بٹے۔ ہندن بڈ آتے ہرفسا تخسا برو بڈ ءِ در ایڑے تخ وری بر ایلو ءِ ہرف در وری اوکا ہرف ہندن ایس بس خڑک تمار۔ مار تیان توار کرے، او باوہ، باوہ دا خراس ننے دا سل ئنا دا پیسہ غاتے مار بس اسہ بڈے ہرفے، باوہ ایلو ءِ ہرفے۔ مسٹمیکو بڈ رہینگا، سرائے تینا توار کرے برک، دادے بھی ہفک، بسر ہفیر دا بڈ آتے، ایلم خنار۔ ایلم خنار خوش مس، بسر ادا ایتے خبر دا امر پائے دا کنا ہندنو بیکارکو لاغرکو ڈھگیس اسکہ، اوخسو قیمت کتو۔ دہنو کہ سلے قیمت اس ارے زبردست، نما تو ڈھگیو پزورو بھاز بھی اریر۔ دہنو قیمت اس کہ دادے ارے، دہنو تی پا کہ بندغ آتے بھی قیمت افک۔ دا بھی خنار، دا مسہ بڈ ہیسنے۔ ادا ہنار تمار تینا ہخس کہ اس کل ئے تا ہلکر گڈیار۔ ہفیر سل تے ایلمک ہمپیر بیش ئسے آ۔ دیر سل بہائی، سل بہائی، اوڑے 4 آنہ پارہ، ایڑے 8 آنہ پارہ، ایڑے 2 آنہ پارہ۔ مست ئنا زمانہ ٹی قیمت آک ہموخسو پیسہ بھی مان مسنے۔ دافتا است ہشنگا یار نن تینا ڈھگی تے کل ئے مفت کرین، دا ظالم نن تو دھوکہ کرے۔ داسہ امر کین، داسہ کانہ بس انت کینہ، ارائے تہ ہشینک۔ نن تو بھلو دھوکہ اس کرین۔ تو دا غریب پیشنگاسس، بس مائی ئے ہلک دوٹی کشارہ، ٹرپ it راڑی اخساٹو الوکہ، ہندا ریلیکک آک تہ اسرہ، پڑچک آک تہ ایسہ ٹھوکر خاخر اس تسر، ہشار ارائے تہ۔ ہندا دنیا تا پیشن یکہ تخوک اسکہ ہمو بچار۔ تو دا اینگان ہرے آ چرینگا بس ہنداڑے مائی تہ ہوغک۔ بس پائے انت پائے دہن نا ایلم نے بس کنا ارائے ہشار۔ دا مجبور ءِ، ہچ کننگ کپک۔ طاقت ہلپک تا، ایلم ساہی اونو، داسہ ایلم تتو انت اس کے۔ تو دا امر کرے، ہندا خاک آتے روفہ خلک مچ کرے، اسہ کچی سے ٹی شاغا، کچی نا با ءِ گنڈیا، کچی نا با ہندا روپئی تان چاندی نا اسرہ، لچفسا کرے دا چوکنڈ ہندا کچی نا با ءِ بند کرے، ہندا پیسہ تے دہن تخفے، لچفے یا تا ہفے بیش ئسے آ تخا راہی مس کائے کسر ٹی۔ اسہ کاوہ بازار۔ تو ہننگ ٹی اس کسر آ اسہ بخال ئسے کہ ارے بیش اس تہ اونا بھی دنیا آن باریم ءِ، بخال ئنا کسر اٹ بننگ ٹی بیش تہ دمدرینگانے، بخال ءِ ہفنگ کپک۔ بخال خنا ہندا پائے میاں مسلمان اگہ کنے تینا بیش آ سوار کیسہ کہ نے پیسہ ہم تیوہ کنے ای کنا بیش دمدرینگانے دنیا آن باریم ءِ ہفنگ کپک۔ دا پائے کنا تینا بیش باریم ءِ لیکن ای نے سوار کیوہ کنا بیش ئنا بھی دنیا سے۔ داسہ نی خلوس تسس کنا دنیا ہشنگو گڑا ای ہم کاٹ۔ پائے قسم ای نے تس خلوٹ نہ کہ پین دنیا نے بھی کنا تسان ہشنگوفی خلوفٹ کنے۔ الے کنے۔ پائے بھلا ٹھیک ہے، سوار مس، سوار کرے تہ ٹکر اس درے تہ۔ اودے ایہن دھوکہ کروئی اسکہ پائے لخنے پن نا خلکس تسس تباہی کریس کنا دنیا ہشنگا دھڑ شابا دھڑ ئس آئے ہویر کرے دھڑنگا پائے ہرادے ملا کچی نا بائے کہ دا کل خاک پائے داسہ مون ہن مون کس کنا تباہی پائے بابا۔ کنے توبہ ءِ داسہ کنا دنیا ءِ نی ہف درک ہمو خاک آتے چنڈے ہر کنا کچی ایتے کنے ای تینا بیش آ کاوہ۔ ہفے اونا دنیا ءِ چنڈیا تینا کچی ٹی۔ ہفے اودے تس ہموکا ہر کنا کچی آ بخال سوار مس ہنا دنیا کہ دا سوار مس بس ہنداڑے توار کہ مارے تینا او بابا دا دنیا ءِ تینا مالکی کر۔ مار بس ہلکو ارٹی اٹ بیش آن دڑفیر کچی ءِ۔ داسہ ہفسا ہندا پیسہ تے چنڈسا انت ئسے ٹی کہ چنڈیارک تو ہنداڑے چنڈیار۔ بس ایلم خنار، اڑے دا امر ڈنڈ اٹ ہچ خبر۔ پائے دا کنا ہچو اراٹی ٹرپڑ الو، بے خیر کو پڑچک کہ ریلیک کس کپس اسکہ نما پھرو ارا و انجن نم تو ٹرپ it اڑے دہنو کہ خاک ءِ کہ ہرا قیمت اس ارے دا تو اسل کس تو افک۔ کنا چا بیکار کہ کوس گڑا ہندا مسر۔ دا ہنار تینا مائی تے تمار کشار ٹھوکیار تینا اراتے ہشار۔ کھریار خاک آتے شار کچی تیٹی داسہ بیش تا دیر ادا خاک بائے، خاک بائے۔ ای خنار پائے چتو مسنو خاک ءِ دیر ہلیکہ۔ پیشن گمہ بوئی گنوک اونرے امر۔ استا ہشنگا یار دا ہندا انت نن تو دھوکہ کننگ ٹی ءِ، دانا ارا ءِ آخر نیٹ۔ دادے دسیک دا کائک دنیا آن باریم بریک، ننا تباہی ءِ کرے، ہشار ہنان ٹرپڑاتے۔ خیر، داسہ سلاہ ہندا مس کانہ مائی ءِ تہ خلون کسفون۔ تو ہنگان بس بننگ آ تو مائی ءِ غریب ءِ ہلکر کٹیار، مائی پائے کنا ہچو قصور اس افک، کنے انتئے مفت خلیرے پیس تفیرہ، آخر نیٹ نیاڑی ءِ خلکر کسفیر بٹیر تہ خانہ با کریر تخار تہ۔ دا ہناس پیشن ہنگان بس کہ زائیفہ تمانے۔ تو مجبور مس داسہ امر کرے، دادے جوڑیا تخا تیار کرے، ننکان سہب ئنا وختی بھاز وختی ہرفے تہ بازار ٹی سجا تہ اسہ بخال اس اسکہ، دا بخال نا خیسن نا اسہ چلم اس اسکہ، داٹی کوئی کسے دوئے خلنگ الیتوکہ۔ سوچ کرے یار داسہ دے ہندا چلم نا راہ تخو تہ نوا بخال دوئے تینا سرفے تو گڑا کنے بھلو دین ملک۔ ہنداکا ننوئی ہنداکان ہرفے ہنا بخال مچہ داران تورے تینے ہرا بخال بش مس او دکان آن پین دکان ئسے آ ہناکہ چلم تہ تخوک ئس۔ دا ہندن زو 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 ایس بڑزی سے آ بھینڈ کرے تہ چلم نا نلے باٹی تہ تس تینے ٹال آ بخال ہمیکا کہ چکے خلک پٹی اس بسنے چلم ہکل تس پائے نوا کنے مائی دو خلپیس خلپیس۔ ہراکہ چلم نا نلے بھی باٹی کرینے تو کاوڑ بخال ئس پیسہ نا تینا غرور ٹی ہمیکا کشا چونا ہندا نت ئنا تینا چوٹ ئے خسیا لگا مائی، مائی کہوکس اسے نن تما۔ دا پیشنگا ہیر کرے، فریاد کرے، کنا زائیفہ ءِ کسفیس۔ بخال پائے، خدا نا اسم ءِ نے، نی دنیا تو تول کر، ہفت بلی کنے داسہ الی پائے ظالم، نی ظلم کریس، کنا مائی ءِ خلکس اسہ چلم نا دو ئنا خلنگ کے۔ آخر میڑ کرے، منت کرے، تول کرے، دنیا آن جوان جوان ہفیر، اخس کہ اس دانا وزن دادے ہفیر راہی مس۔ تو بخال آن ہلک کفنی کی تہ کفن کرے درے، دفن کرے دنیا ءِ، گڑا مزہ مزہ ڈھوئسہ درے ہنا آخر مارے توار کرے۔ پائے ابا بابا دا دنیا ءِ داسہ بری تو کنا ہفک ای آن تا بس مار ہفے او ڈھویار دیر شاغار۔ بس ایلم خنار کبا دا ایکا بھی زیادہ ہسنے۔ داسہ دا بھی یقین کیرہ ای آ تا ہندا وجہ آن کہ دا ہر چکر آ کائک ایکا تو زیادہ ترسا کے۔ تو پائے ہچ خبر دا امر؟ پائے بابا دادے کہ دہنو قیمت اس ارے، دہنو اسہ گڑا ءِ افک، لیکن کنا غڑدلکو مائیس اسکہ، نما زیبا اونو، جوان اونو، دافتا قیمت تو ہراڑے کہ۔ دا اورار داخہ پیسہ ملے، نن ارا ارا مائی بھی ہلینہ۔ دافتے دے خدا ہنا لٹ تسو تینا تے کسفیر، ہرفیر راہی مس۔ داسہ ہمیڑے تہ بازار گور تے میت بہائی، لاش بہائی، لاش کل خنار اڑے چتو مہ گنوک ہنرے امر خدا خلین میں ظالم ارے، دیچا خلکن ارے، کسفین ارے، امر پیش مہالہ گورنمنٹ پانہ ہلین میں۔ ایسو مائی تینا بھی دفن کتہ بٹیر زندہ تینا نریر کشار۔ بس داسہ صلاح ہندا مس کہ دا ہند دھوکہ مسنے، دانا جند ئنا مسنے، نن داسہ کہ ارے امر کینہ، داسہ جندے تہ ہنوئی پڑدہ کروئی۔ توم ایلم تا صلاح مس، سائیں راہی مسر۔ ہندن بسر داڑے آخر پٹیار ایلم پیشنگاسس، چرینگاکہ بسر آخر اٹ دادے۔ ہلکو تہ۔ ہلکو شار تنگ اسیٹی دا فریاد کرے، ای نما انت جرم اس کرینٹ، انت گناہ اس کرینٹ، کنے الیبو کنے، پائے نی نن تو ظلم کریس، نئے نن کہ مال الاس، نئے ہنکین الاس، نئے چنا پٹیا، داسہ جند نے تباہ کرو۔ تنگ ٹی شار بائے تہ بند کریر، دافتے برام اسے آ بٹنگاسسو، توم ایلم راہی مسو، پائے داسہ کانہ ہموئی کاجی بھی کنینہ، دون اسے دادے دون ٹی دینہ بٹنہ تہ۔ صلاح تا ہندا مس۔ آخر اٹ دا کافر راہی مسر، کاجا ہننگ کہ ہنار دون آن مچہ اوخس تخار تہ پائے یار داسہ کان ہنگان کنین گڑا برین دون ٹی بٹن تہ گڑا کان۔ او ہنار داسہ دانا انت اس تما، دانا باٹی ہنا تما، ابو ای بادشاہ نا مسڑے برام کپرہ، ابو ای بادشاہ نا مسڑے برام کپرہ، ہندا ہیت ٹی ہندا حساب ٹی چلاکہ۔ سائیں۔ اسہ کھری آ اسہ بھلو کھر اسے تہ ہناکا بس ہندا آواز خفا تا تما۔ ہرا دا انچ خلق یری دیری، ہرا کبا تنگ اس تمانے، ہندا تنگ ئنا بہا تہان بریک آواز۔ خڑکا بس ابا نی دیر اسے اس انت پائے، ای کریٹ دونو غریبو بندغ سے، فلان بادشاہ نا مسڑ آ برامے، کنے ای غریب اسے زور اٹ ہلکن پائے دینہ نے، نکاح تینہ نے۔ ای فریاد کیوہ کہ او بادشاہ نا مسڑے، ای اودے برام کننگ کپرہ، کنے زور اٹ شاغانو داڑے۔ پائے کنے چور تہ، پائے گنو، نی تو ورنا او ٹھٹ اسے اس۔ نی بھاز گچین اس، نے چا اللہ کیرہ، نے آنبار دوٹی تہ۔ پائے گڑا، پائے داسہ کنے تنگان کشے، جن نے پیہا ہندا تہٹی، بائے نے تفیوہ، تخیوہ نے ہنداڑے۔ او بسر پا، اور ارغ کنیسہ پا، آ کنپرہ پا، دیر پا، دیر بھی کنپرہ، نہ کیس تا۔ گڑا افور دور نکاح چور۔ کھری آ ہرا، او بادشاہ نا مسڑ ملے کہ کھڈ ٹی تمے دا کھر پیہا، آخر بائے تہ ملا کشاتن۔ کھری آ پیہا دا بائے تہ تفے الا تہ۔ تو داسہ امر کریر بسر ہنداڑے دا کھری آ ہنداڑے تفوک تخوک ءِ۔ داسہ چپ چاپ ءِ آخر نیٹ بسر توار کریر پائے دا دہن بھی پارے تاکہ کنا پن ڈھنڈڑ ءِ، او پاوہ ڈھنڈڑ دیر کنیسہ نی پا آ کنپرہ، پاوہ ارغ کنیسہ پا آ کنپرہ، گڑا دور نکاح چور۔ تو اے بسر وننگ ءِ تو پائے ڈھنڈڑ دیر کنیسہ پائے آ کنپرہ، پائے ارغ کنیسہ پائے کنپرہ۔ ہرفیرہ دا خاسیار تہ دون نا تہٹی۔ پائے خدا چھٹفے تہ نن کہ ہچو ہچڑا الیتو، ننا ہنکین ءِ لنگار تس، نہ مال بچا، نہ بندغ بچا، خدا چٹ کیت۔ دا الار ہنار دا امر کرے، ہندا کھرے چریفسا ہیس واپس ہندا دیتا، ہندا دیتا گڑا تما دا پوز گلاتان، دا مٹاتان خوشسا، خوشسا، دا کل ءِ مل تے نت تا، پٹھی تے، خف تے ہندن کرے، مرا الا تا ہندا پوز گل ٹی لچغ ٹی۔ ویگہ نا چریفسا درے، ہنداغا شوتارسا کوک کرے، او باوہ، باوہ، مال آ تینا دا ایلم بش مسو، دانا خدا مونے مون کہ بٹین تہ دون ٹی، دا امرو مال اس ہرہ با رگو لچغ پوز گل۔ اڑے ڈھنڈڑ ایت خبر، دا امرو خبر اس، دا امر پائے بابا کنے بٹیرے، داٹی ہندن میل، ہندن میل کہ حد آن زیادہ۔ گڑا ای کم طاقت آ بندغ تینکہ کشنگ کتوٹ، ہندافتے خنسہ ہندا لچغ آتان چریاٹ ہندافکاتے کشٹ تینا مار کہ گڑا سم کے۔ پائے اچھا یار، گڑا ننے بٹ بلی نن تینکہ کشن پائے حلال دا کنا ایلم کرے، ای تو نما ہمے تو فائدہ ٹی it, ای تو نما ہچو نقصان اس کپرک۔ پر شاباس نمے، نم کنا تو نقصانی کہ کیرے، لیکن کنے اللہ پاک ترسا کیک، باقی مال اسہ بھاز بے صفت اوٹی تہ۔ بھاز گلانگا ہندن ای بت خوش مس، ننکان تغ کتوس۔ صاف تما داسہ دیک ایلم تے۔ درے ہنا دا ہنداکا بٹے اسہ ایلم ءِ دون ٹی خسیا، ایلو اسہ پیرککو بلہ اس ہمونگان نواسہ اس تہ پد ٹی تن۔ بس خنا جی باوہ انتے دافتے بٹیس، پائے دا دون ٹی میڷ ارے، دا تینکہ میڷ کشیر کنا ایلم کو۔ پائے جی باوہ ای غریب اسٹ کنا نواسہ ءِ بھڑوا کشے کہ تینا میڷ۔ پائے ہو ہلکوں چنائے بھی خسیا دیر ٹی بڑبڑار کہ۔ پائے جی باوہ کہ انت پائک؟ پائے پارین بلہ پار مرغی ءُ ہترے کوٹی ءُ۔ پائے پار تہ پا مرغی ءِ دے خدا پچاتے نے اریر کوٹی ءُ ہتہ۔ وری لوہار بڑبڑار کرے، ولدا پائے انت پائک؟ پائے پارین بلہ پار واروکا بر کہ کنے آ میڷ نریرہ۔ پائے جی باوہ زو بٹ کنے ہفے، بلہ بھی خسیا دون نا تہٹی۔ واپس بس تینا جا۔